بلوچ جیڑہ و بلوچستان ءِ سیاسی چست و ایر، بلوچستان ءِ آوار جتگیں گار و بیگواہیں بلوچ مردم، شدلاپ و بے آپیں بلوچستان، آجوئی ءِ جدوجہد و پارلیمانی جدوجہد، وانگ و زانگ، لبزانکی چن و لانچ، ساز و زیمل، لائب و گوازی، گوں بلوچستان ءِ ایندگہ درستیں چاگردی و قومی سرحالانی سرا تران کناں گوں بلوچ کواسیں زانتکاراں۔ گدان ٹی وی ءَ۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاناں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش بات۔ انچوش کہ ما گوستگیں مراگشانی تہا ما بلوچستان ءِ یا کہ بلوچ ءِ پولیٹیکل بزاں سیاسی ہسٹری ءِ سرا و آئی قومی و جغرافی ہسٹری ءِ سرا بازیں مراگش کنگا اتاں کہ ما بی ایس او سیریز ءَ چہ ابید دگہ بلوچ ءِ جند ءِ تاریخ ءِ سرا، راجدپتر ءِ سرا مراگش کرتگ ات کہ ڈاکٹر فاروق بلوچ ءَ اردو ءَ ہوں، بلوچی ءَ ہوں مئے مارا آگاہی و سرپدی داتگ ءَ۔ بلے یک گپے ما کلیئر کناں اور گوشاں اور ڈاکٹر صاحب ءَ ہوں ہمے گپ پر جتگ کہ بلوچ ءِ ہر پڑا کار لوٹی، مذہبی تاریخ ءَ بچارے یا جنگی تاریخ ءَ یا کہ رومانوی یا کہ عشقی، کجام تاریخ ءَ تو بچارے، ہر تاریخ ءِ سرا جدا جدا کار تنیگسی تک نہ بوتہ لوٹی۔ نوں پمیشکا یک و دو ہر وہدا چہ پد مردم کہ وانان باں، کمو سرپد بوان باں، بازیں سوال جستاں دیما کاینت۔ ڈاکٹر فاروقی انٹرویو چہ تہا مارا بازیں سنگتاں میسج کو، ڈسکس کو، یا کہ کال کو، ہمے گپ جا، خاص کر نصیر خان نوری ءِ بابت ءَ، کہ ایشی بابت ءَ سرجمیں آگاہی نیست مردمانی کرا۔ یک دو نبشتہ بوتہ، چونکہ گل خان ءَ کمو نبشتہ کرتہ، ایشی بابت ءَ خان ءَ نبشتہ کرتہ۔ دگہ یک رائٹرے ءَ کہ ہمیشانی سرا کمو کنفیوژن ءِ جست ایں، بلے جست ایشاں کہ آ وہد ءِ ریاست چون جوڑ بوتگاں، آ وہد ءِ لا چی بوتگاں۔ نور نصیر خانی دورا گوں ما آئی ہمسائگیں ملکانی امپائراں یا کہ طاقتوراں یا کہ ریاستاں چطور کمپیئر کناں۔ ہمے وڑیں سرحالاں، ہمے وڑیں جستاں مروچی مئے اے دیوان ءِ تہ کنن اش کہ مروچی کہ مئے مہمان واجہ جمال ناصر بلوچ۔ جمال ناصر بلوچ وت یک پولیٹیکل ایکٹیوسٹے اور پولیٹیکل ریسرچر بھی ہستیں کہ آئی ماسٹر کرتہ شہ کانسٹیٹیوشن لا ءَ، لندن ءَ چہ آئی کانسٹیٹیوشن لا ءِ تہ ماسٹر کرتہ۔ پمیشکا بازیں جستاں کہ آ ریاست ءِ تشکیل چون بوتگاں یا نور نصیر خانی زیاں ریاست ءِ بڑھائینگ ءِ خاطر پرچا اے دگہ ریاستانی سرا کہ بوتگاں، کسان کسانیانی سرا حملہ کرتہ، یا کہ انٹرنیشنل لا کدی جوڑ بوتگاں اور بلوچ ءِ پوزیشن آ دور ءَ چی بوتہ۔ جی، منتواراں واجہ جمال صاحب، شما آہتے مئے دیوان ءَ۔ منتوار واجہ شمس۔ چوناہا بازیں جستاں اے بابت ءَ کہ ما چون اے لا ءِ حوالے ءَ اور خاص کر مرچی کہ مئے بنداتی حوالے کہ من ترا جست کناں، اے نصیر خان نوری حوالے کہ مئے مردم بلوچ تاریخ ءِ نبشتہ کار یک نیمگے گوشاں کہ نصیر خان نوری ءَ ریاست ءَ را پراہ کرتہ، یعنی بلوچستان ءَ نام ءَ داتہ، یک بلوچستان ءِ ہم جغرافیائی ایریا ءَ بڑائینتگاں۔ اور دومی نیمگا لہتے رائٹر ءَ نبشتہ کرتہ کہ چونکہ بعض علاقانی سرا حملہ کرتہ، چو خاص کر مکران ءِ سرا کہ ادا ذکریانی ہوں نام ہستیں کہ مخصوصیں طبقہ ءَ مذہبی رنگے دئیگا انت۔ بلے جست اش انت کہ نوری نصیر خانی مکران ءِ سرا حملہ ءِ سبب چے بوتگاں؟ بچا اے ریاست کہ جوڑ بیتگاں آ وقت ءَ، آ وقت ءِ ریاست ماڈرن اسٹیٹ ءِ رنگ ءَ نہ بیتگ کہ مرچی کہ ہما دروشماں کہ ما ریاستاں گندگ ایں۔ 21می کرن ءَ یا 20 کرن ءَ، 20می کرن ءَ دنیا کہ ہمے ریاست کہ دیم اتکگاں، ریاست آ رنگ ءَ پیسرا نہ بیتگاں۔ نی نوری نصیر خان ءِ اے مسئلہ کہ آیا مکران ءِ سرا آئی ءَ حملہ کتا، آئی ءَ چے حساب ءَ حملہ کتگی؟ اے بازیں مردمانی ایشی توکا بیت کن وتی رائے بیت کناں۔ بازیں کتاباں توکا ما ہمے ونتا کہ مذہبی بنیاد ءِ سرا شتا، بازیں رائٹر ہمے رنگا گوشن، بازیں گوشن نا، آئی کسے ریاست ءِ ایکسپینشن ءِ واسطہ کتا۔ بلے یک چیزے ءِ سرا من گیشتر ایگریمنٹ دیستا درو رائٹر کہ ما ونتگاں کہ بلوچانی رائٹر، آیانی تحقیق کہ منی خیالا ہما وہدے من کتاب کہ ونتگاں چیز چارتگاں، آ تحقیق بھی اکیڈمک تحقیق نہ آں۔ آنی توکا تو انچیں گپ گندے، انچیں چیز گندے کہ آنی توکا ہم سورس نیستاں، ثبوت نیستاں۔ او بازیں چیزا آ وتی حساب ءَ مطلب گوشاں کہ نوری نصیر خان بیت کہ اے رنگا کتا، اے واسطہ کت کہ آئی ذہن ءَ اے چیز بیت، انچیں چیز نوشتہ کنگ بیت۔ بلے کس زانت نہ کن آئی ذہن ءَ چے چیز بیت، داکہ آئی ریفرنس نہ بی، اکیڈمی ہمے رنگا آپریٹ کن کہ آئی سورس لوٹی، ہما سورس ءِ بنیاد ءَ تو آئی ءَ، آئی چارے تک و پانات ءَ چیزا پدا کائے نبشتہ کنے۔ گڑا بلوچی ہسٹری کہ ہرچی نبشتہ بیتہ بازیں وقت ءَ، آئی ءَ آ اے رنگ ءَ نبشتہ نہ بیت، ایکٹیوسٹ بیتگاں یا انچیں مردم بیتگاں، یعنی گوں سیاسی پڑ ءَ تعلقے بیتا، لوٹتا کہ بلوچ ہسٹری پریزرو بہ بی یا کمو دیما بیائے، گڑا آئی کتاب نبشتہ کنگ شروع کتا۔ نی یک چیزے سرا درو مردم ایگری کناں کہ ہما وہدا کہ اے جنجال کہ ہمشی کہ گپ کنگ بی کہ منی خیال گچکیانی حکومت بیتا و ذگری فرقہ ءِ منوک بیتگاں و نوری نصیر خان اشان سرا حملہ کتا، بلے درو رائٹرانی کہ من کہ کتاب آ وقت چارتگاں، آ اے چیز ءَ ایگری کناں کہ آئی ءَ کہ گوں افغانستان ءَ یک کمیونیکیشنے بیتا، یک کمکے لوٹتگ۔ و ایشا چہ ابید پیسرا ہم کہ ہرچی کہ خان کلات بیتگاں، کہ کلات کہ حکومت کلات ءَ چہ کائیں شروع کتا، یا ایکسپینشن کہ شروع کتا وتی، آیاں مکران ءِ سرا پیسرا ہم ہورچ کتا، چونا بیتا کہ نوری نصیر خان اولی مردمے وتی فوج زرتا شتا مکران ءِ سرا۔ ارش کتگی۔ اے چو نہ بیتا، اے چہ پیسرا ہم کوشش کنگ بیتا، اے پت پیرکانی نیما چہ کہ مکرانا وتی دست، زیر دست بکناں یا وتی جغرافی توکا مان بکناں تیگا نی حکومت ءَ۔ نی حکومت آ وہدیگی حکومت چے حسابا بیتگاں؟ آ وہدیگی حکومت اے حسابا بیتگا، یک سینٹرل گورنمنٹ بیتا، یک مطلب کلات گوش کیپیٹل یا انگلینڈ انچو کہ لندن بیتا۔ یا انچو دگہ علاقہ بیتگاں کہ افغانستان ہما وقت کندھار بیتا۔ نی اے ہمے حسابا آ یک کیپیٹل بیتا و آئی ءَ یک زمینی سرا دعویٰ کتا۔ نی آ زمین آئی کنٹرول نہ کتا، ہمودا نشتگیں آئی نمائندہ ہیں، ہمودے حاکماں گوں آئی یک ریلیشن بیتا، آئی کنٹرول کتا، بلے آئی ءَ آیاں چہ ٹیکس گپتا۔ ہر وقتا آیاں یک چیزے، یک حسابے ٹیکسے داتا۔ او وتی حاکم منتگے، بلے لوکل گورننس، لوکل چیز آ وقتا اسٹیٹ اے وڑا سوفسٹیکیشن نہ بیتا کہ تو گوشے لوکل کونسل ہے، لوکل گورنمنٹ ہے، لوکل الیکشنز مان کسیں پولیس ہیں، اے رنگی چیز نہ بیتا آ وقتا۔ گڑا اے چیزے سرا درو ایگری کناں و منی جند کہ ہرچی کہ ہمینچو زانتے، ہمینچو کہ من زانگاں، اے ہما وقتا کہ اے چیز بیگی نوری نصیر خان ءِ وہدا کہ اے چیز بیگاں۔ 1700 و چیزے، منی خیالا 1740 و 50 و 60، ہمے وقتا کہ چیز اے دیما روانا، اے دراہیں ریجن و ملکانی تہا دنیا ءَ ہمے رنگا بیتا۔ یک انٹرنل کہ یک قومی ءَ چہ یک مردمے چست بیتا، اگاں آنگو دگہ ہم حاکم بیتگاں، آ درو جتگنتی، ہلاس کتگنتی، وتی ہیجمنی یا وتی حکومت ہمودا چے کتگی آرتگی۔ اے درو سجیں جہان ءَ ہمے رنگا اسٹیٹ جوڑ بیتگاں۔ اسٹیٹ فارمیشن ءِ کہ ہما ماڈرن کہ کانسپٹ ءَ باز نوکی نا۔ اے درو ریاست ہمے رنگا جوڑ بیتگاں۔ انگلینڈ بہ بی یا جرمنی ءِ مثال ءَ دے۔ نوری نصیر خان ءَ گوشاں کہ پیک آف کسیں کلات اسٹیٹ نوری نصیر خان ءِ ٹائم ءَ 1750s و ہمے وقت ءَ بیتا۔ نی 1750، بعضی مردم گوشاں 859، بلے ایشی سرا ایگریمنٹ آ درو بلوچ رائٹرانی کرا کہ نوری نصیر خان وہدے کہ خان بیتا بلوچانی، آ پیک بیتا، یعنی شتریں دور بیتا خان کلات یا کلات حکومت ءِ۔ درائیں بلوچستان آئی دستا بیتا۔ او رول ریگولیشن آئی شر بیتگاں، آئی آرمی باز مضبوط بیتا، آئی ٹیکسیشن نظام شر بیتا، آئی انٹرنیشنل ریلیشن شر بیتگاں۔ او بازیں جاگہ، ہر جاگہ کہ بلوچ بیتگاں، آئی مطلب اتھارٹی بیتا، چون نہ بیتا کہ کسے آئی مخالفت بکن، پاد بیا کہ آئی نہ منی۔ نی ہمے وقتا جرمنی ءَ کہ تو چارے یا دگہ ریجن ءَ کہ چارے، مرچی کہ آ ریجنل پاور یا دنیا ءِ اکنامک پاور گوشگ باں، آ یونیفائیڈ اسٹیٹ ءِ شکل ءَ نہ بیتگاں۔ کسانی کسانی امپائر و ریاستانی تہا بار بیتگاں۔ جرمنی ءَ کہ تو چارے، جرمن کنفیڈریشن کہ 1815 یا 39 آزاد ریاست بیتگاں، جرمنی اسپیکنگ 39۔ آ رندا پدا پرشیا کہ یک، ہمے ہمدا چہ یک ریاست بی، آئی اوٹومن بسمارک، ہرچی کہ ڈپلومیسی میں اوٹومن بسمارک بیت کنزا، آ گڑا انچیں ڈپلومیٹک کسیں باز شاتریں مردمے ڈپلومیٹکلی ہمے رنگا کاں کہ جنگ، یک جنگے چیڑینی، پدا دومی جنگ چیڑینی، گڑا وتی سیاست گوں ہمے رنگا کاں کہ پرشیا کہ بی، آئی ملٹری ڈومیننٹ پاور بی، آئی آوی کن درو ریاستانی سرا، و پدا کائیں جرمن یونیفیکیشن بی۔ و آ جرمن یونیفیکیشن نوری نصیر خان ءَ کہ یونیفائیڈ کتا بلوچستان، آئی ءَ کسیں یک سینچری زیادہ، 100 سال رند جرمن یک جاگہ با۔ 100 سال رند۔ گڑا تو وت سوچ کن کہ ہما وقت کہ نوری نصیر خان یک کارے کنگے، ہما وقت، ہما وہدے حسابا یک مزنیں، یک ٹوئیں کارے بیتا۔ و بازیں قوماں، بازیں ملکانی حاکم کہ بیتگاں یا رولر بیتگاں یا بادشاہ بیتگاں، آیاں اے کار کت نہ کتا۔ آ باز رندا اے چیز آیانی دستا بیتا۔ گڑا منی جند اندازہ یکے کہ ہما ریاستاں کہ چاری، ہما وقت دور کہ اسٹیٹاں چاری، نی یک دگہ یک مثالے داں، ہمے کوٹ پیسرا من وتی نبشتانکاں توکا باز لکھتا، چارلس ٹیلے کہ گوشگ بی، باز پولیٹیکل، ٹوئیں پولیٹیکل سائنٹسٹ کہ ریاست چون جوڑ بیتگاں، یا ہمے چیز سرا گیشتر تحقیق کتا، کتاب نوشتہ کتا، آئی باز مشہوریں کوٹے، War made the state and the state made war، یعنی جنگا ریاست جوڑ کتگاں، ریاستانی بنیاد جنگا ایر کتا۔ و پدا ہما ریاست کہ اتکا پاد اتکا چست بیتا کہ آئی بنشت بنیاد کہ ایر بیتا، پدا آئی اتکا دگرانی سرا جنگ کتا۔ گڑا جنگا گوں ریاست اسٹیٹ فارمیشن آ چہ تو جدا کت نہ کنے۔ یعنی ماڈرن کہ 21می کرنا تو گڑا ہمے چیزا گندے، یہ human rights concept, democratic concept, ریاست کسے انٹرنیشنل قانون ہے تو کچھ سیلف ڈٹرمنیشن کانسپٹ، باز نوکیں چیزاں انسانی تاریخ حسابا، اے باز، باز نوکیں چیزاں پیسرا چونا بیتا کہ اے وڑی کانسپٹ آنی دار و مدار نہ بیتا اسٹیٹ فارمیشن۔ جی جمال، دگہ یک جستے ہم ترا کناں کہ چوناہا منا اے جست سنگتاں و راہ دات، ہمے ڈسکشن آنی تہا ہست ات گوں، پرچہ ڈاکٹر فاروقی انٹرویو چہ بعد مئے سنگتانی ڈسکشن کہ بوتگ اتاں بازیں، گڑا ہمے گپ جنگا تو بذات من تئی شمئے ہبرا دیگاں، شما وتی یک مطلب آزادی پسند ایکٹیوسٹ و شما فکر جدائیں، شما بلوچستان آزادی منوگرے۔ تو آیانی بازیں مردمانی گوشگ ءِ مطلب ہمیش انت کہ اگاں یک بلوچے کیت ایں، بلوچ ءِ نام ءِ سرا وتی اسٹیٹ ءَ مزن کن، پراہ و شایگان کنگ ءِ لالچ ءَ دومی ریاستانی سرا قبضہ کن، اور پاکستان ءَ ہمے عمل کرتا کہ آ اسلام ءِ نام ءِ سرا، مسلمان ءِ نام ءِ سرا وتی ریاست ءِ مزن کنگ ءِ خاطر، پراہ و شایگان خاطر کنگ ءِ خاطر بلوچستان ءِ سرا قبضہ کرتا، گڑا بلوچستان ءِ باری ءَ، یعنی پاکستان ءِ باری ءَ شما بلوچ کوکار جگہ کنگ ءَ، اور نصیر خانی باری ءَ کہ آئی اوں ہمے عمل کرتا بلوچ ءِ ریاست ءِ بارے ءَ، ایشی اسلام ءِ بارے ءَ، گڑا اود ءَ شما آرا خان گوشگ ءَ۔ اے سنگتانی سوال ایں، اے بابت ءَ تو چے گوش ئے؟ آ مردم کہ سوال ءَ کنگ ءَ، آنی سوال ءِ بنیاد ردیں منی نزیک ءَ۔ پرچا ردیں؟ بچا گوشاں کہ آ گوشی کہ بلوچ واسطہ، نی آ وقت ءَ بلوچ بحیثیت بلوچ، ما بعد بلوچ گوشگاں، ایتھنک بلوچ نہ گوشگاں، کلچرل بلوچ نہ گوشاں، پولیٹیکلی گوشگاں۔ سیاسی حوالے بلوچ، بلوچ بیتا، نہ بیتا، منی جند اندازہ۔ بلوچ، بلوچ ہر وقت قبیلہ حساب اگا مکرانی سرا حاکم اگا یک رندے، منی خیال ہما وقت گچکی بیتگاں، چہ پیسرا بلیدی بیتگاں، ہوتوں بیتگاں، رندوں بیتگاں، کلمتیانی وتی جند کوسٹل ایریا تا کسانی حکومتے بیتا۔ گڑا اے رنگی ہچ چیز نہ بیتا کہ تو آئی ءَ، مطلب، بلوچ حساب ءَ یونیورسلی گوشے کہ بلوچ، یک بلوچی حکومت، یک بلوچ کا دومی کے جنگ۔ ہمے حساب ءَ بازی مردم گوشاں کہ ما اے چیز سیاسی ڈیبیٹ انت گونتا کہ پرچا چاکر و گوارام اتکگاں، ہما وقت چاکر ٹیما سیوی سرا حملہ بیتا یا کلاتے ہما علاقہ سرا حملہ بیتا، پرچا حملہ بیتا نا؟ آئی سوال جست کناں۔ نی اے آ وقتا کہ یک حاکمے کہ کئے وتی حکومت ءَ گرگ ءَ، آ ہما حسابا آئی پرسپشن، ہما حسابا آئی سوچ نہ بیتا کہ مرچی بلوچ نیشنلزم ءَ مارا ہما سوچ داتا۔ ما مرچی نشتگیں 21می کرنا شی یک آ بھی بلوچے بیتا، من بھی بلوچی آں، آ بلوچ پرچا اے رنگا بلوچ جتا نا؟ بلوچستان ءِ درائیں جنگانی توکا بلوچ ءَ بلوچ جتا۔ یا کلاتے گوں دگرا جنگ بیتگاں، یا کسے رندانی گوں کسے لاشاری جنگ بیتگاں، یا ہمے مکران ءِ تہا کہ بلیدی اتکگاں یا گچکی اتکگاں یا اوت پیسرا رند بیتگاں۔ درائیں جنگانی چاکر کولوائی و بیبگر درائیں جنگ بلوچاں گوں درائیں جنگانی توکا تو نگندے کہ ڈنی مردماں گوں آکوپائر گوں باز کم انچی باں کہ حمل کلمتی کہ پرچگیزیاں گوں یک کانفلکٹ تو گندے، یا آئی ءَ چہ ابید دگہ تو کسانی مریانی تو گندے ڈیفنس آف کاہان ءَ۔ باز کم بلوچ تاریخ ءِ تہا تو انچی چیز نہ گندے، بلے بلوچ و ہر سوسائٹی ہمے رنگا بیتا۔ چونے کہ تو گوشے کہ انگلینڈ کہ مرچی یک ڈیموکریٹک ملک آئی تہا چون، آئی تہا ہمے رنگا بیتا، کسانی کسانی ریاست بیتا، یک دے رنگ یک میڑتگ۔ و ہر طبقہ، ہر فیملی آ وقت ادا بیتگاں، فیملیاں گوشتا، ڈائنیسٹیاں گوشتا کہ مئے قبضہ سجیں یک ملکی سرا بہ بی۔ او ہندوستان ہمے رنگا بیتا، او اسلام حسابا کہ تو چارے کہ عربانی حسابا بازیں اگر ہرچی تاریخ ہمے رنگا بیتا۔ گڑا اے کہ سوال جند کہ ہما نی مطلب تو ایشا پاکستان گوں کمپیئر کنگے، اے یک، اے سوال بنشت و بنیاد غلط ہے۔ آ یک ریاست کہ حاکمے بیتا، آ حاکمیت تو نہ منتا کہ ہم مکران حاکم بیتگ، آیانی یک ریلیشن بیتا افغانستان ما، آیاں گوشتی کہ ما تی ساورنٹی نہ مننے۔ آ دگہ چے کن؟ رو حملہ کن۔ نی آ گوشی کہ ہیپن ٹو بی زگریز، انگلش ءَ نا۔ نی ہما ہسٹوریکل، ہما کہ ٹائم اینڈ اسپیس ءِ تھا، ہما لوکیشن ءِ تھا، نی ہما دیمے مردم زگری بیتگ۔ زگری مہ بیتی، منی خیال ءَ بازیں جاگہ سجی بلوچستان آیاں گپتا۔ سجی بلوچستان و خان کلات ءِ کہ فیملی ہیں، کہ کلات ڈائنسٹی ہیں، احمد زئیاں یا میروانی بیتگیں، شان دستو نہ بیتا۔ بلوچستان ءِ توکا بازیں قبیلہ آیاں، بازیں کسیں ٹک، ہرچی وتی وتی جاگہ ءَ یک نہ یک حسابی ءَ حکومت ءِ یک حسابی ءَ اتھارٹی وتی جندے بیتا۔ گڑا وہدے کہ یک مردمے یا آئی ءِ پت و پیرک ءِ کوشش ءَ کناں کہ سجیں بلوچ ٹیریٹری ءَ 70، 80 پرسنٹ کہ وتی دست ءِ چیرا کاراں، گڑا تو چے گوشے؟ فقط اتکا مکران ءَ یہ کانفلکٹ بیتا، دگہ جاگہ کانفلکٹ نہ بیتا۔ یہ گپ ءِ جند ردیں گپ ءِ۔ نی آئی ءَ کہ تو پاکستان ءَ گوں کائے کہ جوڑ کنے، بزاں ہما مردم کہ سیاست ءَ چارگاں، آئی حساب ءَ نہ چارگاں کہ ہما وقت آ گوشا کہ 21می کرن ءِ اصولاں نوری نصیر خان ءِ سرا اپلائی کنے، نوری نصیر خان تو پرچا ہیومن رائٹس نہ منتا نا؟ تو زاناں یونائیٹڈ نیشن ءِ ڈکلیریشن نہ ونتا ہیومن رائٹس، اے و نبی اے رنگا۔ تاریخ ءَ تو ہما تاریخ ءِ حساب ءَ چارے کہ ہما وقت ءَ کہ آ چیز پیش روگ انت، ہما وقت ءَ کہ آ چیز دیما روگ انت۔ ہمے حساب ءَ کلات ءِ کہ حاکم بیتیں شت برات اوں جتگاں۔ نہ، یک براتی دومی برات کشتا، دومی برات سیمی برات کشتا۔ او ہر جاگہ ہمے رنگا بیتا۔ چونے کہ کلی بلوچ سوسائٹی ہمے رنگا بیتا، ایرانی توکا ہمے رنگا بیتا، فارسانی تا، افغانانی تا، او وہدے کہ ہندوستان تو چارے میں ہمسائی آ ریجن تا ہمے رنگا بیتا۔ گڑا اے چیزانی مرچیگیں نیشنلزم، مرچیگیں کہ ہما مئے کہ جدوجہد ہیں، آئی بنیاد ہمے واسطہ استیں کہ پیسرا اے رنگے بلوچاں ایفرٹ کتا، ریاست وتی جوڑ کتا، یک آئیڈینٹیٹی بیتا۔ و ہما نوری نصیر خان و آئی پت پیرکاں کہ ہم یک ریاست کہ جوڑ کتا، ہما ریاست پدا میر مہراب خان کہ دستا اتکا و پدا آئی سرا حملہ بیتا۔ مرچی ہما جیوگرافی، ہما نیشنلٹی، ما وتی پولیٹیکل آئیڈینٹیٹی کہ مئے جوڑ بیتا، ہمائی بنیاد ءَ ہمے یک تحریک، یک جدوجہد دیما روگیں۔ نی ہمائی بنیاداں تو چیلنج کت نہ کنے، تو گوشت نہ کنے کہ اے رنگ۔ اگر تو چیلنج بھی کنے، ہسٹوریکلی تو چیلنج کت کنے، نوری نصیر خان ءِ بازیں ردی ہوں بیتگاں، غلطی ہوں بیتگاں۔ بلے تو نی اے حساب ءَ گوشے کہ مرچی 2023 ءَ ما اے رنگ ءَ سوچ کنگاں، مرچی ءَ چہ 200، 300، 400 سال پیسرا اے غلط بیتا، اے رد بیتا اے رنگ ءَ نا۔ چو نئیں، اے تاریخ ءِ حساب ءَ وانگ نہ بی۔ تاریخ مئے یک کمپیریٹیو پالیٹکس ءَ یک ہر وقت ءَ یک چیزے ما ہما ٹائم ءَ ونت ءَ، گوشی، "Don't compare the stone with mouse." تو کہ دو چیزاں چارگ ءَ، تو نہ گوشے کہ ما بیا دو چیزانی پراپرٹیز ءَ چاراں، تاریخی حساب ءَ، سیاسی حساب ءَ، گوں سنگ ءَ گوں مشکی ءَ کمپیئر کت نہ کنے نا تو۔ مشک ءَ مشکی ءَ تو کمپیئر کنے، سنگ ءَ گوں سنگ ءَ کمپیئر کنے۔ ہمے واسطہ تو نوری نصیر خان ءَ کہ کمپیئر کنے، ہما وقت ءِ دور ءِ حاکماں گوں کمپیئر کنے، ہما وقت ءِ ریجن ءَ چے بیگیں کمپیئر کنے، آئی ءِ چے سکسس یا چے فیلئر بیتگاں، ہما حساب ءَ کمپیئر کنے۔ تو اے حساب ءَ کمپیئر نہ کنے کہ مرچیگیں دور ءَ چے بیگیں و نوری نصیر خان ءَ چے کتا نا۔ اے کمپیریٹیو کہ ہما پالیٹکس کہ گوشاں ہمے سبجیکٹ بیتگاں ونتگاں، اگر کسے ایشی سرا رو ڈیسرٹیشن ءَ لکھی کالج ءَ، آئی ءَ چو سائن جاں، ایشی بنیاد و بنشت ردانا، اے رنگ بیت نہ کن، ایشی کمپیئر بیت نہ کن اے چیز۔ آ زمانگ ءَ کہ نوری نصیر خان زی دور بوتن، چوش کہ تو گپا ات کہ ریاستانی وتی سسٹم بوتگاں کہ فارمیشن چون جوڑ بوتگاں، تہنا بلوچستان ءَ مچاراں کہ رو گورے تو مثال داتاں کہ بازیں جاگہ ہنچوش بوتہ۔ بلے ہر یک ریاستی ءَ وتی کسانیں قانون و بوتگاں کہ آئی جنگی اصول بوتگاں، آئی رہن سہن ءِ، آئی ترتیب دئیگ ءِ۔ ایشی ءَ چہ آ کجام بوتگاں؟ اور یک دومی پد ایش کہ ہما انٹرنیشنل لا کہ پہ ملکانی رد و بند دئیگ ءِ ہاتر کہ جوڑ بوتاں، آ پدا کدی جوڑ بوتاں؟ بچار لا و قانون ءِ جند پریکٹس ءَ چہ در اتکگ، بنیاد ءَ قانون۔ آ چاہے سوشل قانون بہ بی، ریلیجیس لا، آئی ڈاکٹرین۔ بازیں بچار ریلیجیس انٹرنیشنل ویسٹ ءِ توکا بازیں قانون بائبل ءَ چہ و ریلیجیس کیتھولک چرچ ءَ چہ در اتکگ، اسلامک حساب ءَ قرآن و شریعہ ءَ چہ در کپتگاں۔ بازیں جاگہ کلچرل چیز بیتگاں، کلچرل لا بھی بیتگاں کہ ہما قبائل بیتگاں، کسانی کسانی کمیونٹی بیتگاں، آنی وتی جندے قانون بیتگ۔ قانون پرچا جوڑ بیت؟ قانون اے واسطہ جوڑ بیت، ہما وقتا و انیگیں دورا بھی ہمے حسابا ویلڈ ہیں چیزے کہ ہمے انٹریکشن واسطہ جوڑ بی۔ یک بزنس قانون کسٹمر گوں بزنس چوں ریلیشن آئی چے حساب انٹریکٹ کن۔ نہ، نی انٹرنیشنل لاء تا اسٹیٹ گوں اسٹیٹ چوں انٹریکٹ کن۔ نی ہر جاگہ یا کہ ریاستانی انٹریکشن ہے، چے حساب ءَ، من نزاناں بلوچی انٹریکشن ءِ لفظ چے بی، چے گوشاں بلوچی تو انٹریکشن ءَ، بلے انٹریکشن کیا تعلقات ہے یا یک چیزے کہ جوڑ بی آئی گوں، یک سیادی ہے، یک چے حساب ءَ آئی ڈیل کن دومی ریاست ءَ۔ رشتہ داری سیادی ہے۔ ہاں۔ آئی قانون چی ہاں، آئی رول آف the game, آئی یک پروسیجر ہے بھی اچھی ہاں۔ او اے چیز یکے روچ ءَ ڈیولپ نہ بیتگ۔ ہما وقت ءَ کہ مطلب بلوچ بیتگاں، بلوچانی جندے کہ سوسائٹی تا قانون بیتگاں کہ باہوٹی حساب ءَ تو گوشے کہ نہ، دگہ بازیں چیزاں سرا جنگانی قانون بلوچانی جندے بیتگاں۔ اسلامی حساب ءَ کہ مسلمان ہر وقت کہ بیتا، آنی وتی جندے قانون بیتگاں۔ کرسچنانی وتی جندے قانون بیتگاں، ویسٹ وتی جندے قانون بیتگاں۔ ایشی وشی یک مثالے ءَ کہ صلاح الدین ایوبی ٹیما وہدے کرسچن کہ باں یروشلم بھی گوشنتی، جروسلم بھی گوشنتی، آئی کہ رواں گراں جاگہ یا۔ آنگو درو چکاں زالبولاں درستاں کشاں۔ وہدے کہ صلاح الدین ایوبی کہ کار نہ کن، آ گوشی کہ منی کسیں حسابا اے چیزا ما نہ کناں، من نہ مناں اے چیز ءَ، اے ہرابیں چیزے۔ گڑا آ وقت ءَ کہ بازیں قانون باں، اے وڑیں اتھارٹی، اے وڑیں چیز نہ بی، سسٹم ءَ کہ تو یک کارے انچیں ہرابی کنگے، دومی مردم کہ بیائے اتھارٹی انٹرنیشنل است ترا جست بکن۔ تو ہما وقت ءَ جست کنگ بیتا، اگاں یک مزنیں حاکم ءَ یا مثال دیں، خان کلات ہیں۔ خان کلات یک گورنر ہے، یک آئی زیر دست یک مردم انچی خرابیں کارے کنے، گڑا آئی اتھارٹی بیتا، آئی جست بکن۔ بلے اے رنگا نہ بیتا کہ یک انٹرنیشنل سسٹم ہے بیتا۔ گڑا اے لا، انٹرنیشنل لا کجا چہ کہ انٹرنیشنل لا کہ کئے آستو آستو یورپین کے انٹریکشن بی، ویسٹ ایسٹ ءِ توکا بھی انٹریکشن بی، ایسٹ ءَ بھی جنگ باں، بلوچ گوں فارسا بازیں جنگ بیتگاں، فارس گوں افغانا بازیں جنگ بیتگاں، ترکانی گوں فارسا جنگ بیتگاں۔ گڑا اے ریجن ءِ توکا ہمے رنگا کہ ویسٹ ءَ جنگ بیتگاں، مئے ریجن ءَ ہم بازیں جنگ بیتگ، بلے آ جنگانی سبب ءَ چوشیں قانون و کسٹم نیتک انٹرنیشنل لا ءِ۔ ہر وقت کہ انٹرنیشنل ریلیشن گوشے یا ریجنل ریلیشن آ بائیلیٹرل بیتگ، بائیلیٹرل اے حساب ءَ کہ بلوچانی گوں افغان ٹریٹی بیتگ، آ ٹریٹی آیاں سائن کتا، ہمائی پابندی افغانوں کتا، آئی پابندی بلوچوں کتا۔ یا بلوچ گوں دگہ ہمسایگ ریاستاں گوں یک ٹریٹی سائن کتا، آئی پابندی بلوچوں کتا، ہمسایگ ریاستاں کتا۔ کسی اگا آئی وائلیشن کتا، گڑا جنگ بیتا، گڑا جنگ شتگاں۔ ویسٹ ءِ تہا ہمے رنگ ءَ بیتا، بلے ویسٹ ءِ تہا باز جنگ بی، ریلیجس جنگ باز بی، او دگہ ہم ریجن ءِ توک گیشتر ریلیجس جنگ بی۔ ویسٹ فیلیا ایگریمنٹ کہ پدا رندا گوشنت کہ منی کل 33 سال یا 30 سال جنگ بی یورپ ءِ توک، پدا رندا ادا یک ٹریٹی ءِ کاراں، گڑا بازیں سیکٹ باں کرسچینٹی ءِ۔ کرسچینٹی یک پاپولیشن ءِ دومی سیکٹ ءِ بادشاہ سپورٹ کن۔ یعنی تو بھی مثال دیں سنی ءِ، دومی ملک ءِ بادشاہ بھی سنی، سنی ءِ زرداں سپورٹ کن کہ ہما بادشاہ ءِ خلاف ہما ٹیریٹری، ہما زمین ءَ نشتاں کہ آ بادشاہ بیت کہ شیعہ ءِ۔ گڑا ایشان تا ہمے رنگیں سیکٹ بیتگاں کرسچینٹی تا۔ کیتھولک بیتگاں، لوتھیرین منی خیال بیتگاں، دگہ بازیں سیکٹ بیتگاں، ایشاں مڑتگاں ہر وقت۔ گڑا ایشاں ایگریمنٹ کتو، ایشی بیا اے چیز سر ایگری کنے، ہما کہ بادشاہیں ما یکدگری ملکانی تا دست مانجی نہ کنے، ہما ملک بادشاہیں، مونارکی ہیں یا رولر ہیں، ہما یہ سیکٹ، ہر سیکٹ ہے، آئی عوام بعد آئی ہما یہ پابند بی۔ او اگر دگہ ریاست ہے کہ آ دگہ سیکٹ ہے، آ آئی تہا دست مانجی نہ کن۔ گڑا ہمدا چہ یک کانسیپٹ پیدا بی، نان انٹرفیئرنس ہے کہ اسٹیٹ ساورنٹی، مطلب آستو آستو ڈیولپ بی۔ ایشیا چہ رند کہ دومی مستریں یک فیز ہے کہ کئے، آ فیز کالونائزیشن ءَ چہ شروع بی۔ وہدے کہ یورپین کہ کالونائزیشن اے رواں انڈیا ءَ پٹ پول کنگا نا، پرچگال اسپین۔ ہما وقت ءَ 14می 15می صدی ءَ در کپاں و گوشی مرے انڈیا ءَ، ہندوستان ءَ پٹیں و ہندوستان ءِ پٹگ ءَ درکپاں، سر باں امریکہ، ہمدا کہ تو نشتگے۔ و ہمے مخلوق ءَ گنداں گوشی انڈینز نا۔ ہمے واسطہ ایشاں گوشاں نیٹو انڈینز تا روچ مروچی۔ ایشاں گوشتا کہ انڈینز ہمیشاں، انڈینز نہ با۔ نی ہمے کالونائزیشن پروسیس کہ شروع بی، پرچگال و اسپینش درکپاں، آئی چہ رند فرینچ و ڈچ و انگلش درکپاں، بلے پیسرا پرچگیز و اسپینش پیسرا درکپاں اے گیم ءِ توکا۔ و تقریباً انگلینڈ منی خیالا 7 سال رند کئے ہمے چیز ءِ تہا، کالونائزیشن ءِ تہا۔ ہمے واسطہ تو گندے کہ پرچگیز مئے ریجن ءِ تہا پیسرا کایاں، یعنی گوں بلوچ ءَ کانفلکٹ بی۔ او پرچگیز رواں گوا ءَ قبضہ کناں کہ بلوچستان ءَ کایاں جنگ بی او ادا بلوچستان ءَ قبضہ کت نہ کناں، بلے ہندوستان ءِ بازیں جاگہ رواں و قبضہ کناں، گوا دا کہ ہندوستان ءِ آزادی ءَ چہ رند ہم پرچگال ءِ دستا بی۔ نی ہمے حسابا آ دگہ قوم رندا کایاں یورپین کے با۔ نی ہمے وقتا کہ اے کالونائزیشن کنگا، ایشانی کانفلکٹ گیشتر بگیں۔ روگا امریکہ زمین ءَ کنگا، ہم یک جاگہ اسپینش ءَ گونے، دومی جاگہ انگلینڈ ءَ گونے، سیمی جاگہ فرینچ ءَ گونے، چارمی جاگہ ڈچ ءَ گونے۔ انچو کہ نیویارک ءِ نام نیو ایمسٹرڈیم بیتا پیسرا، آ رندا پدا انگریزاں چہ ڈچاں زرتا۔ فلوریڈا اسپین ءِ دستا بیتا، کوبیک کہ ہمے کینیڈا ءَ تو زانے کہ نیویارک ءَ چہ برزا۔ ادرو مرچی ہم فرینچ ہمے واسطہ گپ کناں کہ آ فرینچ کالونی بیتا۔ نی اے وہدے کہ رواں یکے و ریجنل اشانی قانون باں وتی، بلے وہدے کہ کالونائزیشن شروع کنے، اشانی جنگ و جدل و جنجال شروع باں، گڑا ہمدا اے وتی قانون سازی کنگ شروع کناں کہ انٹریکشن ما چون کنیں، کجام زمین تئیگیں، کجام زمین منیگیں، زمین قبضہ کنگ ءِ قانون چی ایں، چے حسابا ما قبضہ کنیں۔ گڑا ہمے حسابا پرچگیز و اسپین وتی یک پیسرا ایگریمنٹ کناں کہ ہمے ایکویٹر کہ باں، لانگیٹیوڈ، لانگیٹیوڈ اے سجی دنیا ءَ بار کناں، اے لانا چوش آنے مروے، مثلاً یکے کئی اسپین ءِ گیں، ایشا چہ پیسرگیں ہر زمین نی پرچگال ءِ گیں۔ و ہمے حسابا لیٹن امریکہ سجی کالونائزیشن بیت، برازیل ءَ چارے اندنی کہ پرچگیز گپ کن، دگہ لیٹن امریکن کہ ملکاں، ساؤتھ امریکہ ءَ اسپینش گپ کناں۔ گڑا اے درو ہما قانون کہ بانی اثر باں رواں کالونائزیشن ءَ وتی شروع کناں۔ نی ہمے انٹریکشن کہ شروع کناں، ہمے انٹریکشن ءَ چہ قانون اشانی جوڑ باں استو استو۔ و ہما قانون پدا ورلڈ وار 1، ورلڈ وار 2 ءَ چہ رند گڑا آئی انسٹیٹیوشنلائز کناں و دنیا قانون جوڑ باں۔ یعنی انٹرنیشنل قانون ریاست و اے چیز ءَ باز کلیئر کناں۔ انٹرنیشنل قانون باز انت ڈیبیٹ ایشو کہ پیسرا ایک اتکا یا مرگ۔ انٹرنیشنل قانون اے چیز کلیئر ہے۔ پیسرا درستاں چہ پیسرا ریاست اتکا۔ پرچہ کہ ریاست ءَ انٹریکٹ کہ شروع کت انٹریکشن، پدا آئی قانون جوڑ کتا۔ چونے کہ قانون ءَ ریاست جوڑ کتا، ریاست ءَ قانون جوڑ کتا، ہما قانون پدا انٹرنیشنل لا۔ ایشاں ہمائی تو اسپین ءِ مثال ءَ دئیگ ءَ ات، جبرالٹر اسپین ءِ زمین ءِ سرا ایں، بلے برطانیہ ءَ کنٹرول کنگ ءَ ایں۔ اے کجام قانون ءِ تحت ءَ ایں؟ اے جنگانی شکست بیتگاں، ایشاں ہما زمین کہ زرتگاں، ہما زمین داکہ ایشانی دستا ایں۔ اے مطلب قانون حسابا نہ ایں۔ جنگ وارتا، شکست وارتا، ما مثال ءَ داں، 1945 ءَ چہ پیسرا اے لیگل بیت انٹرنیشنل لا ءِ توکا، ورلڈ وار 2 ءَ چہ پیسرا انٹرنیشنلی اے لیگل بیتا کہ جنگ ءِ ذریعہ ءَ آئی گوشاں ایکوزیشن آف ٹیریٹری یا ایکوزیشن آف لینڈ، کہ زمین ءَ تو چوں آئی بازیں طریقہ کاراں یا سیڈڈ بھی گوشاں یا کہ انیکسیشن بھی گوشاں، ایسوسیشن بھی گوشاں، کہ یک زمین وت کتگ من گون بھی۔ یکے تو زمین ءَ گپت کنے با، دومی یکے جنگ ءِ توکا کسے ایکوزیشن آف یا ایکوزیشن آف لینڈ یا ٹیریٹری گوشگ بی۔ گڑا اے ہمے کہ جنگ اشانی بازیں بیتگاں، اسپین ءِ گوما بازیں کانفلکٹ بیتگاں، انگلینڈ ءِ ہما جنگانی تا ہمے زمین اشاں دست کپتگاں و دنیگا اشاں گون۔ گڑا ہما چیز منگ بیتگاں ٹریٹیانی توکا 200، 300 سال پیسرا کہ آؤ اے زمین برطانیہ دئیگیں یا نی مثال دیں کئی بیلجیم ءِ، بیلجیم ءِ ملک، بیلجیم گوشگ بی، برسلز کہ ہمودو یورپی یونین ءِ ہیڈ کوارٹر ءِ، آ ملک ءِ جند ٹوٹل یک ٹریٹی ءَ گوں جوڑ بیتا، آرٹیفیشل ءِ۔ آ ملک یورپ ءِ توکا کہ موسٹ آرٹیفیشل تو کنٹری تو یکی ءَ گوشے یا بیلجیم ءِ۔ بیلجیم ءِ تو دو سئے قوم آباد ایں و بازیں حصہ کہ گیشتر کہ آ ڈچ بیتگاں۔ پدا ہمشانی جندے جنگ بیتگاں و ایشاں چون کتہ اے سجیں یک ریاست نوکی جوڑ کتہ، یک بادشاہ نادینتہ و گوشتہ کہ یک نوکی ملک نا۔ نیا ٹریٹی، ہمیں ٹریٹی وائلیشن بھی، منی خیالا ورلڈ وار 2 یا ورلڈ وار 1، ببش من شمشتگاں، بلے آئی توکا گڑا کہ برطانیہ انٹر کا جنگ تا، ٹریٹی آف لندن کے بھی، ٹریٹی آف لندن ءِ وائلیشن بی۔ ٹریٹی آف لندن ہما بی کہ ہما بیلجیم ءِ درو بنیاد ایر کتا ریاست ءِ۔ آئی وائلیشن بی، او برطانیہ انٹر کن ٹریٹی، نی آ بیلجیم ءِ جند ءَ ٹوٹل کہ چا بیلجیم ءِ تاریخ ءَ وانی آرٹیفیشل ریاست ءِ۔ آ ریاست اشاں مطلب جنگان چہ رند جوڑ کتا کہ ما ڈچاں چون کنٹین کنیں، او کہ آ مئے انگلینڈ ءَ خطرہ بیتا یا دگہ طاقت ءَ ریجن ءِ توکا خطرہ بیتا۔ چونا جمال ما گپا اتاں، پہ تو گپا ات کہ ملکانی قبضہانی کہ ہمایاں پیسر کہ چون کالونائز کرتگ ملکانا، فرض کن تو ایش ویسٹ ءِ مثال داتاں۔ پدا دنیا ءِ قانون جوڑ بوتگاں، قانون ءَ چہ بعد نوں یک چیزے ما گندگا ایں کہ بازیں جاگہ کہ ہمے ٹیرا نیولس ءِ نام ءِ سرا بازیں ملک قبضہ کنگ بوتگاں۔ آ کجام ملکاں کہ ٹیرا نیولس ءِ نام ءِ سرا قبضہ کنگ بوتگاں؟ اور ملک چون ٹیرا نیولس بی؟ ٹیرا نیولس بچہ یک کانسپٹ، یک فریز ہے، لیٹن لفظ ہے، ٹیرا نیولیوس، منی خیال یا نلیوس یا نولیوس گوشنتے، پروناؤنسیشن لیٹن ءِ صحیح نہ، بلے ایشی مقصد ہے کہ کسی زمین نہ بی، نو مینس لینڈ، کہ ہنچیں زمین نے کہ آنگو کس آباد مہ بی۔ ای معنی ہمیش ہے، لفظی معنی ہمیش ہے۔ نی دنیا ءِ تہا ہرچ کالونائزیشن ءَ یک نہ یک جسٹیفیکیشن ءِ ڈیوٹی۔ پنجابی کالونائزیشن بہ بی، مذہبی جسٹیفیکیشن ءِ، دگہ ملکی ہر وقت ءَ انسانی تاریخ تو جسٹیفیکیشن ءِ داتگے، پولیٹیکل جسٹیفیکیشن ءِ۔ نی وہدے کہ اسپین ءُ پرچگیز ءُ دگہ قوم در کپاں، زمین پٹگا یا انڈیا پٹگا، گڑا اے ایشانی کہ مردم واپس کہ کایاں، انچو کہ کرسٹوفر کولمبس بی، دگہ مردم کایاں، اے گوشاں کہ بیا انچی زمین نا، ما زمین ڈسکور کتگ نوکے۔ نی آ زمین ءِ سرا نزوریں قوم آباد باں۔ او اے ایشاں انسیولائزڈ گوشاں، یورپین وتی کاغذانی توکا چیئے توکا۔ یعنی آ گوشی ما ہمدا ریسزم ءِ بنیاد بی ہمدا چہ بازیں چہ افریقہ یا لیٹن امریکہ یا نیٹو انڈین ءَ گنداں، آ گوشی ما سیولائزڈ ایں، پرچہ مارا پچ گورائیں، مارا سیولائزیشن ءَ انسیولائزڈ، یعنی آواں جنگل ءِ دورا نشتگاں۔ گڑا اے چون کناں کرسچن کہ ڈاکٹرین کہ چرچ با، کیتھولک چرچ، او چرچ کہ ہر وقت ءَ با، چرچ اسلام و ہسٹوریکلی اسلام کہ ہرچی بیتا، او کرسچن مذہب کہ بیتا، ای تو یک بلائیں یک فرق ای بیتا کہ کرسچنٹی ہر وقت سینٹرلائزڈ بیتا۔ اسلام سینٹرلائز نہ بیتا، اے حساب اسلام توکا اختلاف رائے بیتا، اسلام توکا مفتی بیتگاں، یک مفتی دومی مفتی مخالفت کتا نا، بازیں ڈاکٹرین بیتگاں۔ ہر ریلیجس تو ڈاکٹرین گندے، چیاں گندے، فرقہ ہمدا چہ درتکگاں۔ او نی کرسچنٹی توکا چونا بیتا، کیتھولک چرچ ہے، سینٹرلائز چرچ ہے، او سینٹرلائز چرچ برانچز ہیں۔ آ انچو کہ پولیٹیکل پارٹی بی کہ انچو مئے پولیٹیکل پارٹی برانچز ہیں، ہیڈ کوارٹر ہیں، سینٹرلائزڈ لیڈرشپ ہیں، ادرو برانچز کنٹرول کن۔ ہر فیصلہ یعنی حساب بی کہ آ چاراں کہ چے ہے، وائی ماتحت ہیں برانچز۔ ہمے حساب چرچ آپریٹ کتا۔ گڑا چرچ چونکہ اے کیتھولک چرچ جسٹیفیکیشن بی بازی چیز دا۔ ہما وقت پدا مونارکی کہ بیتگاں، آئی گوشتا divine right to rule. Divine right to rule یعنی کہ منا ہدائے نیما چہ یک حق دئیگ بیتا کہ من حکومت بکناں۔ گڑا آ مونارکی ہمے حساب آپریٹ بیتا یورپ تا۔ سیکولر مونارکی نہ بیتا کہ مردم منا گوشاں بیا کہ تو حکومت کن۔ نا، ڈیوائن رائٹ ٹو رول بزاں کہ ہدائے نیما چہ منا یک حق دئیگ بیتا من حکومت بکن مخلوقانی سرا، مردمانی سرا حکومت بکن۔ و آئی جسٹیفیکیشن یا آئی سرٹیفکیشن ہر وقت کیتھولک چرچ ءَ داتا کہ ہاؤ اے صحیح حاکم ہے۔ و آئی پدا تو گندے انی اگر تو کنگ چارلس اوں دیتا رو کئی پادری رو آئی سرا بائبل ایر کن، اوشی من چرچ ءَ پروٹیکٹ کنا، پدا ہمیں سمبولک کی چیز ہستاں چرچ آیاں دستا کن۔ نی اے پراسس انیگی ایجاد نہ کت، اے کوہنیں پراسس ہے کہ ہما چکے مونارکی ہر وقت ہما ڈیوائن رائٹ ٹو رول حساب آتک۔ نی اے پراسس کہ شروع بی گڑا چرچ پیسرا چون کنا، ڈکری گوشنتے۔ ڈکری، منی خیالا کہ گوشاں کہ یک اعلان نامہ کہ قانونی کہ جاری کنا، آ کائیں نوشتہ کنا کہ نان کرسچن کے علاقہ ہیں، غیر عیسائی کے علاقہ ہیں، ہما علاقہ ہیں شما شت کنے، قبضہ کت کنے۔ مردم گوشی کالونائزر۔ گڑا مردم روان بازیں جاگہ ہمیں کار شروع کنا۔ و ہمیں واسطہ تو گندے کہ باز سجیں لیٹن امریکہ، ہر جاگہ اسپین و پرچگیز کے روان سجینا کرسچن جوڑ کنا۔ و آئی سرا باز کتاب نوشتہ بیتہ، چے حسابا رواں مذہبا مردمانی چکاں پچ گراں، آ سجیں یک جدائیں تاریخ کالونائز۔ پیسرا ڈاکٹرین گوشتہ کہ شما شت کنے و نان کرسچن علاقہ گپت کنے۔ آئی چہ رند پدا ایشاں ٹیرا نولیس ء ہمیں ڈاکٹرین جاری کتا، وہدے کہ شتگاں اسپین و پرچگالا کہ اسپانسر کتگاں کہ مردم کہ ایشاں زر داتا، ایشاں لانچ زرتگاں، مزنیں بحری جہاز زرتگ شتگاں۔ گڑا پدا ایشاں ڈاکٹرین ٹیرا نولیس آرتا کہ ہر جاگہ کہ زمین ء سرا کس نہ نشتہ، آنگو یک مردمے شت کن، یک ملکی، یک سٹیزن شت کن، یک بادشاہ، بحیثیت بادشاہ نمائندہ آئی ء آنگو وتی بیرک ء چنڈی آنگو گوشی کہ اے زمین، اے سرزمین کہ من شتہ، اے کسی ٹیرا نولیس حساب ء کسی زمین نہ، ایشاں من ڈکلیئر کنگاں، اے انگلینڈ ء یا اسپینش مونارکی یا پرچگیزانی زمین نہ۔ گڑا اے کانسپٹ کہ ایشاں آرتہ، گڑا ہرچ ملکی ء کہ نمائندہ آیاں کنگ ء یا بادشاہ یا مونارک ء چارٹر ء داتا کہ ہو من ترا چارٹر دئیگاں، ترا اجازت دئیگاں، تو اے کار کت کنئے، شتگاں۔ زمین ء کسے اگر فرینچ ء نہ بیتا، گڑا شتہ انگلینڈ ء، انگلش ء ہمودا شتہ، انگلش ء نہ بیتا، ڈچ ء شتہ، ڈچ ء نہ بیتا، اسپینش ء شتہ۔ یعنی یک یورپین ء دومی ہما علاقہ ء نشتہ کہ یک یورپین پیسرا چہ ہست ء۔ آ دگہ علاقہ کہ یورپین پیسرا چہ نیست، بلے ہما دگہ و بوتا، دگہ در ہما ملک کہ فرض کن آسٹریلیا شتگاں، آسٹریلین ء وتی مردم و بوتگاں۔ ہاو، ہاو۔ ہمے رنگے، بلے وہدے کہ آیاں مردم حساب کنگ نہ بوتا کہ آ مردم تو جان لاک ہیں، جان لاک کی کتاب ما کہ ما وت ہم کانسٹیٹیوشن لاء تو کو ونتگاں، آنی سرا ڈیسرٹیشن بیتگاں۔ جان لاک وتی کتاب تا لکھی۔ جان لاک پدا کسانی مردم نہیں، جان لاک لبرلانی پیغمبر ہے۔ نا؟ جان لاک وتی کتاب تو کو لکھی کہ اے انسیولائزڈ ہیں، ایشانی سر حکومت جائز ہے۔ نہ، نہیں، آ وقت انچو کہ مطلب پنجابی مرچی کاں، انچو فارسی کاں، بلوچ کالونائزیشن جسٹیفیکیشن انٹلیکچوئل بھی ایشانی دے نا۔ ہمیشہ کالونائزیشن پروسیس ہر وقت آئی انٹلیکچوئلز، آئی ہمنچو لبرل وتا ظاہر بکن، ہمنچو وتا سیولائز ظاہر بکن، ہمنچو وتا دانش کسیں کہ من دانش ہستے، من علم ہستے، من زانت ہستے۔ بلے وہدے کہ کالونائزیشن مسئلہ کئے، دومی قوم ء، دومی مخلوق ء، دومی انسان ء کہ مسئلہ کئے، گڑا آئی توکا انسیولائزڈ و سیولائزڈ کاری، آئی توکا دگہ کانسپٹ کاری جسٹیفیکیشن واسطہ۔ گڑا ہمے حساب جان لاک بھی وتی کتاب تا ہمے چیزاں نبشتہ کن۔ پدا ہمے بنیاد، ہمے بنشتہ کہ ٹیرا نولیس آرتا، آ ٹوٹل غیر قانونی و ایشی سرا باز وشیں کیس بھی بیتگن، دو کیس، یک آسٹریلیا بیتا، یک امریکہ بیتا۔ امریکہ 1800 سمتھنگ بیتا، من ڈیٹ یاد نہیں، جان مارشل جج بیتا۔ گڑا آ جج ہمیں نیٹو انڈین آئی کہ رواں تی ہمیں کہ زمین مئے گیں، اے مئے علاقہ ہیں، ایشی سرا دگہ کہ یو ایس کہ ہمیں اسٹیٹ ریاستاں قابض بیت نہ کنا۔ گڑا ہمیں بنیاد آ کہ ہمیں ججمنٹ ما جوانی ججمنٹ ہے، بلے آئی توکا گوشی کہ اے چیز ٹیرا نولیس جائز ہیں۔ و پدا آسٹریلیا یا امریکہ یک جج ہمیں چیزاں منیں کہ مئے بنیاد ریاست ء، مئے جج، ما وہدے کہ ادا نشتگیں، آئی بنیاد ہمیں ٹیرا نولیس ء وجہ چہ بیتا۔ بلی آ تو غیر قانونی آئی گوشے یا آئی غلط گوشے، بلے مئے بنیاد ہمائی کتا، ما چے حساب آئی گوشے کہ انویلڈ ہے۔ پرچہ کہ مئے بنیاد ہمیں واسطہ ایریں، ما اسٹیبلش ہمیں واسطہ بیتگیں کہ آ پراسس دیما شتا۔ و آ ججمنٹ ہم توکا منت، پدا گڑا کمو باز آئیں رائٹ داتے۔ ہما مردے کا، مابو منی خیال نام بیتا، یک نیٹو ہمیں آسٹریلین بیتا۔ آ شتا گڑا، ایشی قصہ بھی باز وشی نے، ایشی شتا لائبریری وت ونتا، وت شتا کیس کتی، وتی تاریخ بارگا، شتا قانون ونتگی، و پدا شتا ایشی کیس کتا، وت انگلش ونتگی، ہمودا لائبریری کارا بیتا۔ گڑا ہمشی یک کسانی جزیرہ چہ تعلق داشتا، پدا آئی حق، بازیں حق حقوق شا رستگا ہما کیسا چہ رند۔ بلے ہما کیسان توکا بھی ہمیں جج ہمیں چیز منتا کہ آسٹریلین اسٹیٹ بنیاد ہمیں کالونائزیشن پروسیس وجہ چہ ہست۔ گڑا ہمیں اسٹیٹ انسٹیٹیوشن چون آئیا انویلڈ کنا، ہما چیزا کہ آئی بنیاد ایر کتا۔ گڑا ہرچ کالونائزیشن ء تو چارے، اسٹیٹ انسٹیٹیوشن ہچبر بھی ڈی کالونائزیشن عملہ دیما نہ برانی۔ پاکستان سپریم کورٹ آ و نہ گوشی بلوچستان سر قبضہ غیر قانونی نا۔ آئی بنیاد پاکستان ہستی انگو ہست۔ آ چے سبب چی کہ منی ہستی، من کہ ہست من رداں نا۔ او ہمے چیز مطلب نی کمو انگریز کمو باز سیولائز بیتگاں رندا۔ پنجابی فارسی ءَ چہ شتراں۔ گڑا آنی جج من نہ اے چیز ءَ، قانونی حوالہ ءَ، ڈاکٹرین تو من نہ کہ اے غلط ایں، اے چیز رد ایں، واقعی اے ظلم ءَ بیتا، زیادتی ءَ بیتا، بلے مئے بنیاد ہمے چیز ءَ کتا، منی چون شعر ڈینائی کنی نا۔ آئیں اے چیز باقاعدہ وتی ججمنٹ انتو کا منتا۔ جی، چونا، آخری یک سوال تر جست کریں، چونکہ ما نصیر خان نوری سر گپا اتاں، پدا گپات پہ قبضہ گیریت اور کالونائزڈ سسٹم ءِ سرا کہ چی چی بوتا دنیا تا چی بوگا ایں۔ تو آ دوران ءَ وہد و حالاتاں گوشتن گوں ہمسایگ ملکانی، عثمان امپائر ءِ ایدگہ دگرانی، بلے چوش کہ تو کم کالونائزڈ سرا گپ ات کہ ملک، فرض کن آسٹریلیا تو مثال دا کہ اودا انچوش بوتا کہ اے وہدے کہ اودا شتگن گڑا اودا گونڈو کہ زرتگ انتش، آنا وتی کرا کہ سیولائزڈ نے، چرچا برتگ انتش کہ ما ایشانا مطلب ذہنی نشو نما کناں، ایشانا سیولائزڈ کناں۔ اور انچو کہ پاکستان آتگا، پاکستان ءَ بلوچستان ءِ سرا کہ قبضہ کرتگ ءَ، بلوچستان کہ کالونائز کرتگ ءَ، گڑا بلوچستان ءِ ایشی سسٹم کمو جتا ایں، ایشی کمو کورسانی تہا، مطلب بلوچ ءِ جندارا لوڑیناں کو، مطلب شخصیت ای نیارتاں، ای زبان نیارتاں، ای موسم، جغرافیہ، ہچ چیز نیارتاں کہ آ شہ وتی جند ءَ دور بے، وتی ہم اصلی پہچان ءَ چہ گار بے۔ بلے نصیر خان نوری کہ وہدے آتگ ات کہ مکران ءِ تہا، آئی مکران ءِ کہ حملہ کنگ ءَ چہ بعد کہ بلوچستان ءِ جغرافیہ ءِ نام داتگ ءَ، جغرافیہ جوڑ کرتگ ءَ، گڑا آئی بلوچستان تہہ ءِ سسٹم ءَ را وت دست نہ جتگ ات، منی خیال ءَ سرکار ءِ حکومت ءَ را، سسٹم ءَ را آیان ءَ نہ سرینتگ ات، دگہ چوشیں اضافی گیشی چیزے نہ کرتگ کہ ما آئی ءَ را قبضہ ءِ نام بدیں یا دگہ چیزے نہ۔ بچہ لفظ قبضہ کہ ہما مردم گپا کناں، ما ہمے گوشاں سوال جند کہ تو ہمے سوال کنے، سوال جند توکا ردی استاں۔ ہما مردم کہ سوال کنگا۔ اے واسطہ کہ تو گوشے آکوپیشن، نا؟ آکوپیشن کہ گوشے یا قبضہ گوشے۔ قبضہ کہ ہما قبضہ کہ پیسرا بیتگاں، آ اے رنگا نہ بیتا کہ تو شتگے انگو تی فوج نادینتا، تو چیک پوسٹ جوڑ کتا، تو ہر چیزے اے رنگا سسٹم اے رنگا نہ بیتا۔ مطلب فارس سے ہر وقت بلوچستان کہ گولڈ سمتھ لائن کہ جوڑ بیتا، گولڈ سمتھ لائن جوڑ بیگا رند ہم آ کہ منی خیال 1871 گولڈ سمتھ لائن جوڑ بیتا، بلوچستان کہ ہمے کہ ویسٹرن ٹیریٹری کہ گوشگ بی، اے علاقہ آئی اتکا قبضہ و نہ کتا آ رنگا کہ مرچی ہما حسابا سینس قبضہ کنگ بی، 21می کرنا یا 20می کرنا یا ورلڈ وار 1، ورلڈ وار 2 چہ رند ہرچی کہ سینس ملٹری آکوپیشن اتکا۔ آ کرمان گورنر کہ ٹیکس زیری پدا رو۔ بلوچ و کسانیں کسانیں سردار وتی علاقہ نی مستر وت با۔ وہدے کہ ایران کہ جندے تہا کہ کرائسس پدا پیدا بی، ادا چہ بلوچ کہ کمو باز مضبوط باں، بارکزئی، آ پدا گوشاں ما ترا ٹیکس نہ دیں، ما آزادیں ملکے نا، و برٹش اے چیزا من نہ۔ پدا رضا شاہ پہلوی 1920 چست بی، جوانی ملٹری کرے، پدا ارش کاں قبضہ کن بلوچانی سر۔ نی ہما وقتا ما اے پہلوی ٹائم گوشگاں، اے بارکزئی، دوست محمد بارکزئی منی خیالا، آئی کہ ٹائم گوشگاں، اے انیگیں وہدے ما گپا کنگا، تاریخی حساب بلوچ۔ نوری نصیر خان چہ اے چیزا باز پیسرا بیتا۔ آ وقت اے رنگ ہچبر نہ بیتا کہ یک ریاست یک مردمے کہ رو قبضہ کاں و آئی نہ، آئی ہر وقتا وتی زیادہ زیادہ نمائندہ نادینتا یا ہما فیملی تو کو یکی نہ منتا دومی آرتی شی تو بنند۔ آئی وفادار بیتا پرسنلی، مطلب آئی ایلیجنس گوشنت کہ ہو من نوری نصیر خان مننا، یا ما ابدالی بادشاہ ابدالی ما مننا نا، یا نادر شاہ افشار ما نادر شاہ افشار مننا، آئی ٹیکس جمع کن، گورنر کئے آئی داں، ہلاس۔ آ وقتا وہ اسٹینڈنگ آرمی نہ بیتا۔ اسٹینڈنگ آرمی کہ گوشگ بی، اے با یورپا چہ اتکا باز نوکی چیزے۔ اوٹمانانی توکا بیتا، جان نثار کہ گوشتگ انت، ہما وقت کہ آئی جند گاٹ کہ بیتگ، اوٹمان کہ ہرچی کہ بادشاہ بیتا، آئی جند گاٹ کہ بیتگ، جان نثار، آ ہر وقت بیتگ، اسٹینڈنگ آرمی رنگا کہ یورپ توکا اولی رندا۔ آئی چہ رند پدا دگہ یورپ ہمے چیز اڈاپٹ کتا، اسٹینڈنگ آرمی۔ آئی چہ پیسرا سجی دنیا توکا اسٹینڈنگ آرمی نہ بیتا کہ باقاعدہ فوج نہ بیتا۔ وہدے کہ جنگے اتکا، گڑا مردم اتکگاں، کسیں گون بیتگاں، آیاں لشکرے جوڑ کتا، فوجے جوڑ کتا، دومی مردمے دیم داشتگے۔ و نوری نصیر خانہ بھی من کہ ہرچی سرپد ہمے رنگا کتا۔ ہر قبیلہ سرا بیتا کہ چکا مردم دیاں، ہر ٹکے سرا بیتا کہ چکا مردم دیاں آئیا پہ جنگ واسطہ۔ ہر وقت جنگ کانفلکٹ بیتا، جی۔ 1839 ہوں گیشتر کہ جنگ کہ انگریز دیما گوں مہراب خان بوتگاں، آ والنٹیئر مردم آتکگاں جنگا نا؟ قبیلہ یا، مطلب قبیلہ آ وقت بلوچوں ریزسٹ باز نہ کتا، مہراب خان وقت باز نزور بیتا، خان کلاتے حکومت کی بیتا۔ بلے سسٹم ہمے بیتا۔ آئی سسٹم ءِ توکا مطلب نوری نصیر خان ءَ بازیں چیز گیشینتگ، ہمے سب ملٹری آرگن آئی توکا عہدہ کمو باز گیشینتگ انت، دگہ چیز گیشینتگ انت، بلے اسٹینڈنگ آرمی آ وقت رواج نہ بیتا دنیا تا۔ نی امریکن کانسٹیٹیوشن ءَ تو گندے کہ رائٹ ٹو بیئر آرم، من نزاناں کانسٹیٹیوشن ءِ آرٹیکل 2 ایں کجام ایں، رائٹ ٹو بیئر آرم یعنی ہر مردم اسلحہ زرت کن، ایر کت کن وتی۔ آ پرچہ اتک؟ وہدے کہ برٹشاں کہ شکست دیاں، آ چاراں کہ ما ہر مردمی اسلحہ کہ اجازت نہ دیں بی بی، باندا کئے برطانیہ مئے سرا اٹیک کن، دگہ طاقت اٹیک کن، مئے کرا اسلحہ نہ بی، انچو مردم نہ بی، ما موبلائز کنی جنگ واسطہ۔ ہمے واسطہ کانسٹیٹیوشن توکا لکھاں کہ یک ٹائرن ہے، یک ڈکٹیٹر ہے، یک مئے کہ مئے مردمانی آزادی پچ بی، ہمے کا رائٹ ٹو بیئر آرم، یعنی تو ہر مردم حق استی وتی اسلحہ آئی کرا بی بی۔ لیگل۔ و ہمے بنیاد ایشی، ہمے کانسیپٹ بیتا چہ کہ آ وقت اسٹینڈنگ آرمی نہ بیتا، آ وقت مردم والنٹیئر بیتگاں، آ وقت کہ چونے کہ یک آرمی اوشتات ہر وقت، اے آرمی باز رندا پدا تاریخ توکا اتکاں، و آرمی ءَ چہ پدا ملٹری آکوپیشن قانون دنیا تا است۔ مرچی یک جاگہ تو ملٹری آکوپائی کہ کاں، آکوپیشن کہ بی، انٹرنیشنل لا است ایشی کہ آ ملٹری آکوپائر کہ استیں، قبضہ گیر کہ استیں، آئی سرا بازیں ڈیوٹیاں، آ مردم ورگ تا، آ مردم زیادتی نہ کن، آئی پراپرٹی پچ نہ گے، آئی ڈیموگرافک چینج نہ کن۔ انٹرنیشنل لا آف وار توکا کائیں۔ نی اے نوکی چیزا، اے ہما وقت اتکگا کہ ورلڈ وار 1 بیتا، ورلڈ وار 2 بیتا، آئی چہ رند اے چیز اتکگا، یا ہما دوران، ہما پراسس ٹائم چہ کہ اسٹینڈنگ آرمی جند انیگی گپے۔ 150 200 سال چہ برز اے گپ نہ بی کہ اسٹینڈنگ آرمی بیتگ۔ نی اسٹینڈنگ آرمی کہ نہ بیتا، نی بازیں مخلوق گوشاں نوری نصیر خان ءَ کہ کمپیئر کناں پاکستان ہوں، آ بدبخت اے گپ ءَ نہ زاناں کہ بلوچ ءِ سجیں تاریخ ءِ بدترین دور اے وقت ءَ کہ بلوچ لوگ لوگ ءَ رواں، جننت ءُ کشنت ءُ چست کننت ءُ نہ جنین ءَ پش کپتا، نہ مردین ءَ پش کپتا، ہمے ظلم و زیادتی ءَ چہ نا۔ اے وقت ءَ بلوچانی سر ہچبر نہ بیتا۔ چاہے چاکر و گوارام ءِ جنگ بہ بی، چاہے نوری نصیر خان بہ بی، یا دگہ برطانیہ آکوپیشن بہ بی، یا پرچگیز حملہ تئی سرا کنگیں، یا ابدالی فوج ءَ وتی آرگیں، یا فارس تئی سرا جنگ کنگیں، اے رنگا ہچبر نہ بیتا۔ فارس انی کہ ایران کہ است، فارس کہ گوشگ بی، آ اے وقت انچو کنگیں۔ آ رضا شاہ پہلوی 1920s ءَ چہ رند اے چیز رند ءَ شروع بیتا۔ بلے آئی چہ پیسرا آیانی آکوپیشن ءِ ٹائم ہم اے رنگ ءَ چیز نہ بیتگاں۔ لہتے اصول بیتگاں، جنگ ءِ لہتے اصول بیتگاں، چے حساب ءَ تو کسیں دومی قوماں گوں میڑگ ءِ آئی اصول بیتگاں، جنگانی توکا گیشتر مردم جنگ بیتگاں۔ یا نوری نصیر خان ہمے رنگ ءَ جنگانی توکا مردم شتا جتگاں چیز کتگ، اے رنگ ءَ ونی لوگ پہ لوگ برو مردماں بکشی۔ اے چیز بلوچ ءِ سرا ہچبر نہ یتکا۔ اے انیگیں وقتی کہ بلوچ کہ انسیولائزڈ یا غیر تہذیبی یافتہ اردو توکا گوشنتی کہ نہ یہ رسم ہے، نہ رواج ہے، نہ اصول ہے۔ گڑا اے چیز ما گند۔ نی تو کا اے چیزا کہ آ مردم کہ آئی یک جنگیاں گوں کنیں کہ پرچا کہ آ گوں دیم زگری بیتگاں۔ زگری بیتیں، سنی بیتیں، رند بیتیں، ہوت بیتیں، کلمتی بیتیں، آ مردا ہما کار کتا کس نہ کتا۔ نی اے چیز ءَ مطلب ہما تو وت بلوچ ءَ گندے، مرچی ما نشتگیں 21می کرن ءَ کہ دنیا ءِ تاریخ ءَ ما ونت کنیں، دنیا ءِ سیاست ءَ ما زانت کنیں، تو سوچ کن مرچی مئے ذہن ءِ توکا ہما چی پرچا کہ من یک علاقہ ءَ چہ تعلق داراں، یک قبیلہ ءَ چہ تعلق داراں، یک فرقہ ءَ چہ تعلق داراں، اے چیز 200 300 سال پیسرا منی یک فرقہ، یک قبیلہ، یک علاقے مردماں گوں بیتا، من مرچی ہم گوشیں ردیں۔ گڑا ہما وقت نوری نصیر خان ٹائم آیا مننے کہ ہو بیا من تئی حاکمیت مننے بلوچ انٹرسٹ ہے۔ چے حساب تو اے چیز گوشت کنے کہ آئے مننے؟ ہما مینٹلٹی کہ تو چارے، آ چیز کہ چارے، آ ضرورت بیتگ ہما وہدے، ہما دورے، و ہما ضرورت حساب ءَ فقط بلوچ نہ، ہر قومے کہ حاکمے لیڈر ءَ در اتکا یہ کار کتگاں و ہسٹوریکلی جسٹیفائیڈ ہیں۔ خرابیں کارے نہ بیتا، جوانیں کارے بیتا۔ جی، منتواراں جمال، تو آہتے مارا وہد دات، تو باز سرپدی دا میان استمانی قانونانی حوالے ءَ یا گوستگیں وہد ءِ بابت ءَ یا کہ کر و گورے ہمساہگ ملکانی سسٹم و طریقہ کارانی، شمئے لک لک منت۔ منتوار۔ سلامت بات۔ جی، مڑاہداریں چاروکاں، شما اشکنگ ءَ ات واجہ جمال ناصر کہ سرجمیں سیاسی حوالے ءَ کہ ملکانی تشکیل، ریاستانی چون باں اور زمانگاں کہ میان استمانی لا نہ بوتگاں، کہ قانون جوڑ نہ بوتگ، آ وہداں ملک چہ وڑا چلتگاں یا کہ آ چون سروائیو کرتگ، یکی دومی وتی رشتہ چون جوڑ کرتگاں۔ بلے گپ پدا ہمود ءَ کیت اوشتیت کہ بلوچ ءِ دراہیں تہرانی تہا، دراہیں فیلڈانی تہا انگت ءَ تک کار لوٹی، تانکہ شخصیت بہ باں یا کہ تئی تاریخ بہ بی، یا تئی لسانیت بہ بی، یا تئی زبان بہ بی، یا تئی میوزک و ادب اور کجام فیلڈ بہ بی، ہر فیلڈ ءِ تہا بلوچ ءِ کار 100% بزاں 100% کار کنگ ءِ گنجائش استیں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، تا دیمے مراگش ءَ زندمان وش با۔